اقول لك يوسف، انت شنو سالفتك؟ يعني تموز ولابس بازه، شنو ما محتر؟ وانما هي عبارة عن تجمع لبعض القواعد القانونية. انجح ما انجح، انجح ما انجح، انجح. هذا كتاب خلص سهل بسرعة حفظته. هسه شوف الثاني، انجح ما انجح. اما شو القصة؟ خلصت الكتب ما تقولي شلون راح تدرس؟ شدرس يا يوسف شدرس؟ انا يوميا بالليل اقول باكر اقعد ادرس. وتدرس؟ لا بس اقعد. المهم بس جاوبني، شلونك اليوم باول امتحان؟ لا اليوم ما رحت امتحان، اليوم ازدحام اول يوم، قلت خد خف واروح. شو القصة محمد؟ هذا سادس، الحكي بيناتنا، اخاف خايف من الامتحان. هي روح خاف من الامتحان، هو لو زلمة جانب واحدة وجهه لوجه، مو يجي الامتحان وجايب لي اثنين مراقبين. واجاك الغش جاك هلا. ولا تلتفت وراك. هلا. واجاك الغش جاك ولا تلتفت استفاد. وراك. اجى التعبان الثاني. ابو جاسم جبت لك احدث وسائل النقل، يعني ما راح تتعب بالامتحانات، قبل من السادس لكليه الطب. حلوة كليه الطب، انا احس اني واهس بعمليات فتك جيب. فتك جيب محمد، فتك ريح اسمها. فتك ريح. فتك طرك، هسه فتك ريح ولا فتك جيب؟ هي كلها فتوك. المهم شنو هاي؟ شنو هاي الويرات؟ شنو هاي النقالات؟ اذا جاي استعد بيه للامتحان. ادري باشا شنو عندنا امتحان واتساب؟ محمد صار لي شهرين اجمع بهن من صفحة الفيسبوك، بالقوة يلا لقيتهن، برمجتهن وتعبت عليهن، يعني هذني قسم بهن لقيتهن بصفحة فيسبوك، اكو بيهن لقيتهن بصفحة مال عوف الكتاب وتعال غش يا حباب، إيه. وصفحه ثانية اسمها تعال لينا غشك علينا، وهسه مثل هذا النقال يشتغل بالبعد الالكتروني ذات البعد الحلزوني. إيه، هذا خوش نقال، خليه يفيدنا هذا بامتحان فحيزي. شو اسمه؟ فحيزي. فحيزي؟ اسمه فهيزيا، خي ارتاح. ارتاح ارتاح فهيزيا. اقول لك احنا نسينا علمي لو ادبي. لا احنا سادس. يا ادري سادس، علمي لو ادبي. لا سادس، هاي اول ما ادخل القاعة على اليمنى. المهم مبدئيا احنا راح نخلي السماعات بذاناتنا. اقول لك خاف ما يخلونا نطبب ذاناتنا للامتحان. يا ادري شنو راح يملصون ذاناتنا قبل لا نطب للامتحان. محمد الحكومة جايبه اجهزة مال تشويش، واحنا جبنا اجهزة هم لازم تمنع التشويش، يعني شلون؟ مثلا هذا جهاز الهوكي توكي إيه. يشتغل على اجهزة الفوق البنفسجية، إيه. حتى شنو يضرب عندهم التشوش، وهذا يشتغل على ذبذبة بال4 هرتز، يعني اقول لك هاي طلعت اصعب، خوف ندرس احسن. هسه انت لحظة، احنا خلي نفحص هسه هذني. إيه. هاك الزم. خلني نسمع والله. الو محمد تسمعني؟ الو محمد تسمعني؟ الو محمد يا اخي ما تجاوب. ايه خلي يعبر المراقب وقف. يا مراقب محمد، احنا جاي نجربهن. ها خوش. الو محمد تسمعني؟ رد لي السؤال الاول. محمد. ايه السؤال الاول، السؤال الاول. ايش بيه السؤال الاول؟ رد لي اياه حبوبي، رد لي اياه. محمد يا اخي ما تحكي. بعدهم ما وزعوا الاسئلة. يا اسئلة محمد، انت شنو يعني مصدق انت؟ انا بجاي اجرب الصوت هذا. اقول لك صدق صوتي واضح؟ اي صوتك كان واضح، بس السؤال الثاني ما كان واضح، احتمال راح اتركه. صار لكم شهرين تدورون وتبحثون بهاي الشغلات التعبانة وتتباحثون، اللي يشوفكم يقول قاعدين عندكم اختراع. يا جماعة ما كان هذا الوقت اللي ضيعتوه وتجمعون هاي السوالف التعبانة، لو قارين مو احسن؟ هذا سادس ويحتاج لتركيز وجهد مضاعف حتى تاخذ لك معدل زين يضمن قبولك بكلية زينة. يا معود احنا هسه بس خلينا نعبر حتى لو نقبل بأرب ايدل. الو تسمعني؟ إي، اسمعك واضح. سؤال سابع. سابع؟ منين سابع؟ ها وليدي بشرني، طلع النتاج لو لا؟ يلا اريد افرح بيكم. اي بابا، اي بابا، قالوا اليوم راح ينزلوهم بالنت. يا رب. يا رب، يا رب. يا رب اطلع ناجح معدل عالي يا رب. ان شاء الله. يا رب يحترق الراوتر قبل لا نشوفهم يا رب. ها محمد، شو كانك خايف؟ انت مو قلت لي انا مجاوب بالامتحان؟ اي يابا انا مجاوب بالامتحان، وحتى بالعطله هم مجاوب، بس الدنيا ما تتامن يا والدي. انا من هسه اريد المعدل، انت تدخل كليه طب وانت تدخل كليه هندسة. إيه لا يابا لا، انا اريد ويا اخوي ما اعوفه. عافية، إيه. عافية عليك، شوف اريد يدخل وياك كليه طب. لا اريد اصير فراش يا بالعيادة. شنو وليدي؟ انا بديت اخاف من حكيك. وانا خايف من نعالك. اي نزلت النتائج. يا الله. نزلت. اي. ايه بشرني. إيه يا رب ولد. يوسف، يوسف، يوسف. إيه. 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 ناجح ابوي، ناجح. يا الله. معدل 99، معدل 99، الحمد لله والشكر. عافية، عافية وليدي، عافية وليدي، عافية وليدي، رفعت راسي. شوف اخوك، اخوك رفع راسي، انت ايش راح ترفع؟ بكيفك انت اختار ضغط السكر. إيه لا يا بعد هسه خلينا فرحانين في يوسف ونجاح يوسف، ليش احنا نخلي الفرحتين سوا؟ كل واحد يفرح له بوحده. وليدي لا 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 لا، انا اريد افرح بيكم اثنينكم، واهم شيء عندي المعدل. وانا اهم شيء عندي اعصابك. خل اشوف اسمي، خل اشوف اسمي. امجد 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 امجد. امجد امجد امجد، منو امجد؟ ها اي امجد، بس كون يطلع ناجح. وليدي شوف اسمك محمد. خوش. محمد. محمد انا؟ إيه، محمد محمد. محمد محمد. محمد. محمد، اي ناجح ناجح. يا الله. مبروك ابو جاسم، مبروك. مبروك. خليني اشوف لك المعدل. اي شوف لي المعدل. هذا محمد جاسم، هذا مو انت. إي عادي، احنا اثنين محمد، ماكو فرق. شنو ماكو فرق؟ ها. شوف لي اسم اخوك وشوف لي المعدل مالته. بشرفك لا تقراه، بشرفك لا تقراه. ايه. راسم. ها؟ محمد راسم. إي عادي، شوف لي المعدل. ولك يا معدل هلي. ها. بابا بابا هن براسم بين كلهن. شنو؟ ولك ليش راسم؟ جاوبني ليش راسم؟ جالسة تسالني انا، خو بسال هذا ليش ناجح. ولك وانت ليش ناجح؟ شنو ليش ناجح؟ ولك ما خجلت من نفسك؟ مو عيب عليك؟ مو كان مستواك زين، ليش ما حافظت على مستواك؟ مو انا شعري ما حافظت عليه، حافظ على مستواي. ولك بهرني سنة كاملة بحرها وبصيفها وببردها ومطرها. خريفه لا تنسى. خريفها هسه اخرف عينك. ولكم ما استحيتوا؟ لا مو انت وياك، انت ما استحيت سنة كاملة ما رايد من عندكم شيء بس كلمة ناجح، تجوني بكلمة ناجح، اريد افرح بيكم، اريد ارفع راسي بيكم، وهذا مستقبلكم. يلا ابوي ان شاء الله السنة الجاية اعوضها. وش اعوضها؟ تورطني انت؟ شو اعوض؟ اثنينكم ببيت واحد، نفس الاكل ونفس الشرب ونفس اللبس ونفس المدرسة ونفس الصف، ليش هذا ناجح بمعدل 99 وانت راسم ب 99؟ تريد الصدق يابا؟ اتفقنا انا واخوي، هو يجيب 99 وانا علي الواحد، يصير 100، واي كليه تطلع لنا اثنيننا بالنص. راح يجلطني، انطوني النص خله فرغه براسه. افهمني، سنة كاملة بحرها وببردها وبصيفها وببردها ومطرها وبردها وبردها. يوسف ايش بيك مقابل حائط وتبكي؟ شنو ميت لك مسمار؟ لا محمد، نفس اليوم ذكرى زواجنا. انت ايش متزوج لبخ؟ شنو علاقة ذكرى زواجك بالحائط؟ محمد هذا الحائط هو الشاهد الوحيد على حبنا وزواجنا. اي صحيح اتذكر، اي حتى كان الحاضر كرك والغايب مالك. محمد المرحومة زوجتي كانت تحب هذا الحائط، كنا يوميا نجي انا وياها نكتب ذكرياتنا وحبنا على هذا الحائط. اي كنتوا عتوي عتوية التقيتوا على هذا الحائط. ايش معنى زين هذا الحائط من دون بقية الحطاطين؟ محمد زين هذا الحائط بيننا انا وياها، انا كنت الخلفي وهي كانت العامل، وكنت اصيح لها جص طابوق جص طابوق جص طابوق جص جص. كافي كافي، راح تبني عمارة. ومن ماتت اليوم كل ما استذكر زواجنا اجي هنا انا واصيح جص طابوق جص طابوق. شلون بهذا الخلفة؟ شلون بهذا الخلفة السوداني؟ يابا هسه هي راحت الله يرحمها، كانت عايشة في ثنايا طابوق. هذا قلبها ومر من وراك ايش كبره. بس انت هم لازم تشوف روحك، اي لازم تشوف روحك، بعدك شاب صغير، خويا شوف لك سياج، شوف لك بيت، شوف لك بيت حلال. لا محمد لا، انا عاهد نفسي امام هذا الحائط مستحيل اخون المرحومة والزواج عليها. ايش متزوج بريعصي تدور تدور وترجع على الحائط؟ يا اخي فكر بروحك. لا محمد مستحيل، انا عاهد نفسي. هاك هاك شوف منو جاي يتصل علي، انا عيوني مغرورقه من الدموع. مغرورقه من الدموع. مغرورقه. اقول لك هذا اتصال بالواتساب، هاي حبي حياتي خبر عليك. طير رفض طير رفض. رفض. اوقف اوقف، هاي رسالة بالماسنجر، اي هاي تقول اين انت يا اسو؟ نعم على والدي، قلها وانا 12 بالليل نتراسل. عشان انا قاعد اي. اوقف اوقف، هذا اتصال بالفايبر من همس الحياة. طير رفض طير رفض. اقول لك انت هذول ليش ما تجمع كل المصحين جس طابق جس طابق وتسوي طابق ثاني؟ لا محمد مستحيل، انا عاهدت المرحومة مستحيل. ايش عاهدت؟ ايش عاهدت؟ هذا شنو خوات المرحومة ايش عاهدت؟ حاطك 4 بنات مدري 5 بمواقع التواصل الاجتماعي، مو عيب؟ ادري اذا انت كبير هيك تسوي، لو مراهق كان سويت بالواتساب خلك بنيه، بالفايبر بنيه، بالماسنجر بنيه، بابا عيب عيب، بنات الناس مو لعبه بيديكم. ادري محمد اشتراك النت ب 50,000، طب ما اقضيها منور وروعه، خلينا نطلع فلوسنا تجيب. توك تبكي على الحايط وحب حياتي واموت عليك وراسم لك قلب كان بيك. الله الله الله، يلا يلا عادي، فاتها على روحه. اقول لك شو اسم المرحومة؟ جص طابوق جص طابوق جص طابوق. قاعد عدل، ايش بيك؟ ايش بيك؟ ما شايف كرسي؟ حلو حلو المكان حلو. المهم باوع لي هسه مثل ما فهمتك راح يوصل المقاول. ايش بيك خفت؟ اقعد عدل وخليك طبيعي وخذ راحتك بالقعده. ها خوش براحتي؟ وين انزل؟ كان مو تقولي براحتك؟ اسمعني، شوف، لازم نطلع منه ب commission زين. انا راح اسوي نفسي مقاول مثله حتى ننافسه على المشروع، واريدك تقطع عدل. لا لا اياد، لا، انا رجال شريف، انا مثل النوكيا طابوكه تتذكره، عاش شريف ومات شريف، لا يوم حمل مقطع مو زين او صوره مو زينه. وتاليتها النوكيا وين؟ انقرض وكلها نسته. افهم من كلامك، يعني انا اذا اصير شريف ما حد يريدني؟ ولك احنا عايشين بزمن الذئاب. وانا الطلي الوحيد بيناتهم. واه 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 واه. وهاي شنو هاي؟ هاي ضحكة المنصب، لازم كل شيء يتغير بالمنصب. ضحكتي، عطستي، قحتي، ضميري. واه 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 واه. بابا، انت صدقت انا شريف؟ انا اذا ماكو واحد اقطع روحي. وهاي شلون؟ انا اقول لك، ذاك يوم زيت لحيتي، زاد معجون حلاقه كليتي. انت شنو فصيلة دمك؟ O زائد. انا O فاسد. يما. اقول لك يمكن وصل مقاول. يما. ما تقول لي ايش بيه خايف؟ ها. ايش بيه خايف؟ اقول لك، هو نفس المقاول ذيك المره خذينا من عنده نسبه مال المشروع اللي ما قدرنا نسويه. لا حبيبي، لا، هذاك قديم وانعلش، هذا واحد جديد. ها، واحد جديد. سبحت بس سبحت. يلا يلا يلا، بسرعه يلا. صدق كذب، شنو هالسبحه هاي؟ يلا يا معود. تفضل. مرحبا. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما شاء الله ما شاء الله، النور والتقوى مبين بوجهك. هاي عودك على المولد، لو جاي على الوطنية بعد أقوى. تفضل. استاذ، جيت على مود مشروع شبكات المجاري والتبليط. طبعا نفس المشروع الجاي عليه هذا الرجل الطيب. أنا ما عندي فرق بصراحة، أنا ما عندي فرق، الله شاهد، الله شاهد، ما عندي فرق اللي خذيت المشروع أنت أو هو، بس أنا شنو اللي أريد؟ أهم شيء الصدق والأمانة والكنامش. يا كنامش، اسمها ال commission. إيه، يعني أهم شيء النسبة. نسبة شنو؟ يعني نسبة الإنجاز، نسبة الإنجاز أنه وللمواطن. إلى كل المواطن؟ شوفوا يا إخواني، يعني خدمة المواطن هذا واجبنا. زين، احنا لازم نخدم الشعب، نخدم الناس، وخدمة الشعب هذه رقبة في أعناقنا، زين لو لا؟ يعني احنا نخدم الشعب، نخدمه يوما ونقطه أيامه، وكما قال الشاعر: إذا أردت أن تعمل فاعمل ياهو كاظك. استاذ، هسه عوفنا من سبحتك وخلينا نحكي بالمفيد. انا والاستاذ جايين على نفس المشروع، فشنو رايك اعطيك 10% وتعطيني المشروع؟ سامحك الله، سامحك الله يا أخي، مو أنا الرجل اللي تشترونه ب10%. اعطوني 15، توكل بالله. يابا، 20% وشوفني خير. يا اخوان، انا ما تهمني النسبه، ما تهمني النسبه، انا يهمني المواطن. انا هنا بهذا المكان مؤتمن على مصالح المواطن، وكما قال الشاعر: من اراد ان يعمل فاخمط ياهو كاظك. يابا، 25% وشوفنا خير. يا اخي، انا بنتي غاليه وعزيزه، بس ما تنعز عليك. خلاص، انا موافق، بس ما اوصيك، ما اوصيك بالمواطن. بعيني بعيني، في امان الله. حبيبي، العفو العفو، العفو. الله الله على التقوى الله. تسمح لي اخذها؟ الله. ها، شلون؟ عاشت ايدك، اذا نشتغل يوميا هيك شغل راح نعلق. شوف، الى 5% من ال 25، تستاهل. شنو؟ ها، ايش بيك؟ شنو تفاجأت؟ اقول لك نسيت روحك؟ ترى احنا جايبيك هنا حتى تمشي امورنا. اقول انت خاف صدقت انت ابو المنصب. ادري، بس انتم قلتوا لي نعطيك نص النسبه، مو تردون تعطوني 5% وتاخذون 20%. ادري كنتم شنو تضحكون علي؟ اذا بيناتنا كان اتفاقات ونسب، هسه راح تصير فضايح ومحاكم. انتم شنو تردون تقفصوني؟ نقفصك؟ لا يا بلال، ليش نقفصك؟ احنا جاي نمشي على مقولة الشاعر اللي يقول: اذا اردت ان تعمل قفص ياهو كاظك.